بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أيها الإخوة الكرام، أيها الأخوات الكريمات، أيها الصحفيون، مرحبا بكم في النقطة الصحفية اليومية حول جائحة كورونا في بلدنا. وفيها اليوم 46 حالة جديدة، من بينها 34 حالة مخالطة و12 حالة وافدة، كما فيها شفاء 166 شخص، ونحمد الله ونشكره على غياب حالات وفيات في 24 ساعة الأخيرة. هكذا وقد وصل عدد الحالات في البلد منذ بداية الأزمة إلى 55,564 من بينها 5249 من حالات المخالطة، و147 حالة مجتمعية، و168 حالة وافدة. كما بلغ عدد حالات الشفاء 2830، ورحل جراء هذا المرض 149 شهيد يرحمهم الله جميعا. الحالات النشطة اليوم عددها 2585، منها 2239 بدون أعراض، و341 لديهم أعراض خفيفة، و5 حالات تستدعي الرعاية. الفحوصات بلغ عددها إجمالا 53,039، منها 895 أجريت خلال الساعات 24 الأخيرة، 261 للمتابعة، و634 فحص للتشخيص. تتوزع على النحو التالي بين الولايات: 160 فحص من الحوض الشرقي، فحصان من الحوض الغربي، 8 من العصابة، 30 من قرقل، 44 من البراكنة، 51 من ترارزة، 11 من أدرار، 35 من نواذيبو، 4 من تقانت، 13 من قديماقة، فحصان من تير الزمور، 3 من إنشيري، 102 من النواكشوط الغربية، 285 من الشمالية، و145 من الجنوبية. أما الحالات الجديدة فتتوزع على النحو التالي: حالة واحدة من أمرج، واحدة من النعمة، 4 من تنبتقة، واحدة من قرو، واحدة من كيهيدي، واحدة من بوقة، واحدة من باني، حالة من الكيز، 7 حالات من روسو، حالتان من نطار، 2 من واذيبو، حالة من القصر، واحدة من السبخة، 11 من تيارت، حالة واحدة من توجونين، 8 من عرفات، وحالتان من الميناء. Chers citoyens, bienvenue au point de presse quotidien sur la situation du Covid dans le pays, marqué ce jour par 46 nouveaux cas, dont 34 cas contacts et 12 cas importés. On note avec satisfaction la guérison de 166 patients qui atteints de cette maladie. On a 0 décès pendant les dernières 48 heures. Ainsi, le nombre total de cas enregistrés dans le pays depuis le début a atteint 5 564, dont 5 249 de contacts, 147 communautaires et 168 importés. Le nombre de guérisons a atteint 2830 et on déplore le décès de 149 patients de cette maladie. Yarhamoumullah. Les cas actifs aujourd'hui sont au nombre de 2585, dont 2239 sans signe, 341 avec des signes légers et 5 nécessitant un suivi rapproché. Le nombre total de tests effectués depuis le début de la crise a atteint 53 039 tests, dont 895 effectués au cours des dernières 24 heures, 261 tests de suivi et 634 de diagnostic, répartis comme suit entre les régions: 160 tests du Hod Sharqi, 2 du Hod Gharbi, 8 de la Saba, 30 du Gorgol, 44 du Brakna, 51 du Trarza, 11 de l'Adrar, 35 de Nouadhibou, 4 du Tagan, 13 du Guidimaka, 2 de Tir Zamour, 3 d'Inchiri, 102 de Nouakchott Ouest, 285 du Nord et 145 du Sud. Les cas nouveaux se répartissent comme suit entre les Muqata'a: 1 à Amourej, 1 à Nema, 4 à Timbedra, 1 à Gerou, 1 de Kayedi, 1 de Bogué, 1 de Mbagne, 1 d'Erkiz, 7 à Rosso, 2 à Atar, 2 à Nouadhibou, 1 à Oksar, 1 à Sebra, 11 à Théret, 1 à Toujounine, 8 à Arafat et 2 cas
علمنا. والسلام عليكم ورحمة الله وإلى غد.